فقیر محمد صاحب انت خنسہ بھئی، دا ماشاءاللہ رفیق زیب صاحب نا محنت ءِ، اور دا مست ئنا ثقافتی آ گڑاتے مچ کرینے، داڑے محنت کرینے، دافتا بارسٹ نا رائے انت ءِ؟ دا اسہ بھلو روایت اسے، تاریخی ءُ۔ دادے سمجھ کہ والا اگر سمجھے تو شستی آ عمر سمجھیک، اگر بنیادی ءُ بندغ اس مرے تو 6 سال ٹی بھی سمجھک تینا گڑا ءِ، روایت آتے۔ سمجھس؟ تو دا غریب خرچ کرینے، دانا عشق ءِ، شوق ءِ، قوم تو محبت ءِ، تینا نسل ءِ بنیاد ءِ، داڑا ثابت مریک تو گم کروکو بندغ اس افک۔ اسٹ اینو دور ٹی نن اگر حوصلہ ترنگ کپنہ تو ننے آ مرے تو تنقید بھی کپن۔ جی۔ گڑا اینو بھی کل تو ملک، ہر جاگہ ملک، ہر گڑا نے ملنگ کیک۔ لیکن ہرا متکنا گڑا ءِ، روایتی، خاندانی، نظریہ سوچ بریک، او گڑا نے عام ملپک۔ تو دانا محبت ءِ، سلام ءِ، دا اسہ اسہ گڑا نا ہتنگ زور اس خواہک۔ جی ہو۔ جی کہ دا بروم ءِ چارہ کن ایسک۔ داڑتہ کہ بھلو خرچ اس الو۔ لازماً اینو اسہ ملک آ ایڑو ملک آ بریسہ، ننا براہوئی گڑا تے خنسہ ٹیکی راہی کینہ۔ تو ٹیکی اس ہتنگ کپنہ۔ تو دا وزن اسہ بھلو بروم مسک، مثلاً دا صندوق آک بسر، مثلاً دا ننا دلوک مٹاک مسر، اور کئی بھاز گڑاک و لائٹ آک مسر، ہتنگ کپسہ۔ تو دافتا ہتنگ پٹنگ بھلو گڑاسے۔ دا گڑا غا ثابت مرے کہ الحمدللہ ننا بلوچ قوم ٹی، ننا براہوئی نوجوان ٹی ہندنو شخصیت ارے، تینا باوہ پیرئی آ بنیاد ءِ گم کتوے۔ جی ہاں۔ دہنکہ اف الحمدللہ اینو اللہ تس ننے ہر ترقی یافتہ آسمان چرینگنہ، لیکن نن ہمو نمہ غاتا چناکن ہرا ننا نمہ غاک گدان غاتے ٹی پیدا مسر۔ جی ہاں۔ تو گدان ءِ استا بنیاد ءِ دروئی اف۔ اینو بھی نی سعودی ٹی ہرک، شاید قطر ٹی مرے، ارے، انتا کنے بفسہ کہ او تینا جوڑ کرینو متکنو جاگہ، تاکہ ننا سوگاگ پاک اوتا، سوگاگ، سوگالی۔ بنی ہاجر ٹرسٹ اس ارے۔ بھاز مرور، انتا نن بفسہ چرینگانن تا۔ لیکن دا ہیت ءِ ثابت کہ نن آسمان سر مسنن، پیدا و تیز تینا روایت ءِ گم کتوین۔ تو حاجی محمد رفیق صاحب نا بھاز مہربانی، ہرا ننا خنتے ملا تینا روایت ءِ گم کتوے، اور ہندن پار کہ دا اسہ ایہنو روم اس کمرہ اس افک، ای تو دادے ہندا ایوارڈ ایتوہ کہ کوئٹہ اکیڈمی آ بھی دا زیادہ ءِ۔ بالکل۔ انتئے کہ پیشن نا ملک ٹی اینو ننے خبر دا جاگہ تا کرایہ، کمرہ غاتا، روم آتا ہلنگ بھلو ہیت اسے۔ لیکن دانا عشق سلام ءِ۔ نی انت سمجھسہ دا اسہ فوٹو، دا اسہ ستارہ، دا ایہنو گڑاسے محنت کروئی تمک۔ نہ، مستری تا ہتننگ مریک، مستری تینا ترتیب ءِ خلیک تا۔ لیکن دا تینا عشقی آ بندغ تینا ترتیب ءِ ڈیزائن ڈیزائن ءِ تا خلیک۔ بالکل۔ تو الحمدللہ دیوال تنے ہرا رنگ نا نظر بریرہ۔ تو ہرفیک آ تہ کہ سیمنٹ جوڑ کروک ءِ، لیکن ای محسوس کتوٹ کہ دا سیمنٹ نا جاگہ سے۔ ای سمجھہ کہ چاہے بلوچستان نا یا قلات مرے یا سوراب مرے یا پین علاقہ نا دیہات آک مریر، ای ہمیڑے تولوک اٹ، دا دیوال تا خوشبو رنگ کنے ہمے مثال نظر تسک۔ پورا لیو نمونہ کرینے تا۔ ارٹمیکو ہرا وخت آ کنا خوا غا نظر تما، تو ای دانا حوصلہ شاباس کریٹ کہ ہندا ارے ہرا ننا باوہ پیرئی آ ایزہ غاتے خوا تے استا دتویٹ۔ حالانکہ او گڑا اودے ملتوے، پھر بھی تینا شونق اٹ ہرا حساب اٹ او ڈبہ ءِ تینا جوڑ کر کے تخا۔ کشیدہ نا جند خبر ءِ بلوچستان ٹی مرے یا کوئٹہ ٹی، کشیدہ یا پچ ننا بلوچ آ زیب تخک، قدرتی نظام اسے۔ اور ننا بلوچ روایت نا ہرا لباس ءِ، الحمدللہ نئی نا مرے، پٹی آ نا مرے، ہندن پا سنت نا تائید ٹی ءِ۔ تو اینو پگہ نا پٹی آ بھی کشیدہ خبر ءِ 50، 60 ہزار، لکھ آ بھی ہترفرہ۔ تو الحمدللہ ننا روایت نا قوم کہ دا اسہ ثبوت اسے دا پچ، تاکہ او تینا روایت چاہے کہ ننا اصل پہچان، ننا پچ، ننا بنیادی ہندادے۔ اینو ننا کنے لبس مسر، ہم مسر، بنیادی حق اسے اوفتا، ہر اسہ نا تینا سوچ ءِ۔ لیکن نن تینا لباس ءِ استا دپن۔ دا اسہ ہر گڑا ءِ خنسہ تخوک ءِ، دا ایہنو گڑاس افک کہ اسہ شوق ءِ آ تخوک ءِ یا اسہ نشانی سے تخوک، نہ، دا اسہ روایت ءِ زندہ کننگ کہ برقراری کہ تخوک ءِ۔ بالکل۔ اور ننا روایت کہ ہرا ارے، ہندن پاک حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا طریقہ غاک کائک، ہرا کہ او مٹاٹ استعمال کریر، ہرا کہ او تولنگ شیف ڈغار نا استعمال کریر، تین پہ تینی۔ انت کہ سسٹم اس ارے۔ شیفی بڑزائی مرنگ کیک بھاز ہی، لیکن اینو نا دور ٹی ہرا نوجوان تے خنیوہ بھاز تو مچہ بیامت بھی ہیت ءِ خسرہ تینا، انتئے کہ اوفتا بھی قصور افک، اوفتا بھلا بھاز بہترین ءُ، او بھی تینا سوچ ءِ دانگ اینگ مسنو۔ کم سے کم نن اگر اودے حوصلہ تننگ کپنہ جی ہاں۔ تو دا گڑاتا تنقید کپن۔ جی ہاں۔ ننا بھلاک دا گڑاتے زندگی گزارفنہ۔ اچ ئنا سواری مرے، چاہے ہلی نا سواری مرے، اینو نن بیش نا سواری نا پن آ بھی شکی کینہ۔ جی ہاں۔ حالانکہ ننا بھلاک بیش ئنا بھی سواری کرینہ۔ جی ہاں۔ اینو بھی بلوچستان ٹی موجود ءُ۔ جی۔ اینو بھی دیر ہتیرہ۔ تو نن دا ہیت آتا عیب سمجھپن۔ اگر حوصلہ تننگ کپن، تنقید کپن۔ بے شک۔ ارٹمیکو ہرا ننا نوجوان انگا مارکوکو ہرا ٹک ٹاک آ برنگ نا کوشش کیرہ، یوٹیوب آ برنگ نا کوشش کیرہ، تو داٹی ننا ہندنو معاشرہ اس بیکار ءُ تو اسہ بیان اس پیش کینہ۔ ہاں۔ مثال، اڑے دا ٹک ٹاک کرتے۔ جی تو ہاں۔ نی پٹھان آتا نوجوان آتے ٹک ٹاک آ اریر، یوٹیوب آ اریر، چاہے پنجابی اس مرے، سندھی مرے، کل پاکستانی ایلم کو، ہرا بھی برنگ ٹی، لیکن او تینا نوجوان تے حوصلہ تننگ کے بھی ویڈیو وڑپک تا بھی لائک یا کمنٹ تے تینا جاتے لائک کیرہ تا۔ ہاں۔ تاکہ اونا حوصلہ ودے۔ شروعات کس نما پڈا عالم اس، طالب اس، حافظ اس، اے سی بی سی اس مرنگ کپک۔ جی۔ نما پڈا وزیر بھی مرنگ کپیسہ۔ اول دن ہلوئی تمک، سبخ آک، ذلت اٹ، خواری اٹ، گڑا کاسہ آسودہی سر مریک۔ تو اینو نوجوان آک بریرہ، اول ٹی لازم اوفتا ویڈیو بھی خراب مریرہ، اوفتا ٹک ٹاک آک بھی خراب مریرہ، اوفتا یوٹیوب آک بھی خراب مریرہ، اوفتا انت بھی انت ئس ارے۔ دا ای دہن پاپر کہ یا دا خراب ءُ گڑاسے یا جوان ءُ گڑاسے۔ خرابی جوانی تے تینا جاگہ، لیکن دور نا حساب آ ننے اوفتے حوصلہ تروئی ءِ تاکہ قوم نا پن مونی برسا کرے۔ تو گتر آ پیشن اینو the video تے دا کمرہ نا خناسر، لیکن سوچتہ اس داڑے کہ ہراڑے کہ ای سمجھہ شاید بلوچستان آ واپس کنے دعوت اس نما پن آ اسہ ارا چکر۔ تو ای پاریٹ کہ بریوہ، بھاز بہترین ہیت اس کن، دا خوشی اٹ قبول کریر۔ تو بسٹ، لیکن ہندن سمجھاٹ دا سوچ ءِ خلکن ملک آ پیشن اسہ تینا روایت ءِ زندہ کے، اوڑا بھاز نرینہ خنپرہ اور اونا زیادہ تعارف ءِ بھی کرنگ کپرہ۔ جی۔ انتئے کنے آ بارنگا کم انگا بندغ بھی اونا تعارف ءِ کرنگ کپک۔ جی۔ حقے دانا تعارف ءِ ننا قوم نا رہبر آک، رہنما ہرا ارے اوفتے اینو کروئی ءِ۔ ہاں۔ داسہ حوصلہ سے تاکہ مون آ نوجوان تے ٹی صلاحیت دا برے کہ ننا پیرنگ آک انت ئسر، ننا روایت آک ہرادو، نن ہراکان بسن، ہرا حساب اینو بھی نم بادشاہ تے خنورے، ہر جاگہ اریر، لیکن تینا متکنا جاگہ تے الیپسہ۔ بالکل۔ داکان ننے ہندا بھی سبب ملک، ننا نوجوان آک زیادہ تر ملک آ ہنپسہ بریکہ۔ ہاں۔ اور دا بھی اسہ وی آئی پی تسے کو پیشن نا ملک آتا، یورپ ملک آتا یا دو پیش ہرا بھی مسک، الف یا بے، اون کار۔ ہاں۔ تو بہتر ہننگ جوان ءِ ننکہ۔ کار ہر ماحول ءِ، ہر دنیا ارے، لیکن کم سے کم اوفتا ہنداخہ فرض ارے، 5 سال آ، 2 سال آ اسہ چکر تینا ملک ئنا روایت آتا ہرنگ کہ لازماً کار۔ تینا ہاں۔ غریب انگا سیال آک مسر، باوہ پیرئی آ سیال آک مسر، چاہے او ہریر یا ہرپس، ننے اوفتا ہنوئی ءِ۔ چاہے اوفتا مونا نی بھلنی کیس یا چنکی، او نا روایت ٹی نا سوچ ٹی تخوک ءِ۔ ہاں۔ او چاہے نے چا ایتے یا تفہ، نے سلام اوفتا کروئی ءِ، تاکہ نی تینا مست ئنا کسر استاد افہ، دا گڑاتے اللہ بھی راضی مریک تینا سیالی ءِ ہرنگ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم حدیث اس ہندن عالم آتا بننہ، نن تا عالم افن۔ تو پائوہ رشتہ پرغوکا بھلو۔ اکثر دا مولانا طارق جمیل تبلیغی وارا، او بھی ہندا ہیت ءِ پارے، رشتہ پرغنگ بھلو عظیم ءُ گناہ سے۔ تو رشتہ پرغنگ نن جوڑ کننگ کپنہ، کم سے کم او قوم نا رشتہ غاتے تو اونگ ہننگ نا فائدہ ننا دماغ بھی مرنگک، ننا سوچ مرنگ۔ گڑا نن ہرا وخت داڑے بسن تو دا دماغ ٹی ننا ہیت بریک کہ ننا قوم ایڑے غریب آک امر مسن اور ننا بھلاک پیرہ غاک ہرا حساب ٹی اے دور ٹی داڑے بسنو۔ جی ہاں۔ او وخت او انت محنت اس کرو۔ صحیح۔ اینو نا بھی نوجوان ارے ہرا غریب آک بریرہ پوسکن پوسکن یا ویزا غا بریرہ تہ او ہرا داسہ مثال نن مسن خاندانی او ایلم مس ننے، سیال مس ننے، ماما الہ مس ننے، کاریم تے ننا کریر۔ ہاں۔ ہندن اریر ہرا بریرہ مچہ اوفتا بندغ سوچ تخے کہ ہرا بریرہ داڑے اے کام کے امر، مزدوری کے امر، کاریم کے امر، منت ایلازی داڑے بھاز ہیت کروئی تمک تا۔ ہاں۔ تو نن شکر ادا کین اللہ ننے ہر گڑا تسنے تو تینا ترتیب آتے، بنیادی حق آتے ہمون استعمال کین۔ فضولیات افک۔ ہاں، اگر نے تو اللہ تسنے تو اونا 20 روپی والا میٹر ہاں۔ 1000 روپی والا بھی افک، حق ءِ۔ سوزوات یعنی اخس، ہاں، ہرف بین کن۔ ہرنگ بھی حق ءِ، لیکن فضولی آتا اخہ مرے اجتناب ضروری ءِ، فضول ہیت آ بھی اجتناب ضروری ءِ۔ تو دا روایت اسے۔ تو محمد رفیق نا ای بھاز شکریہ ادا کیوہ، ہرا ننے دہنو مجلس اسے ٹی ایسہ۔ اور الحمدللہ ای تینا سوچ ٹی اینو ہندا سوچ ءِ خلکوٹ، انتئے پاکستان ٹی کنا بھی ارے مجلس، لیکن دہنو سوچ ای خننگ کتون۔ لیکن انشاءاللہ ہنار داڑا کنے اسہ سبق اس حاصل مس۔ سندھ نا تہٹی اسہ دہنو مجلس اس ضرور۔ تو دا اسہ پیغام اس کنکہ دیر تس کنے، حاجی محمد رفیق تس کنے۔ دا سوچ کنے دیر ہراکان بسک، سائیں نا ملاقات آ پد بسک۔ تو نن نوجوان آک ہندا صلاحیت ءِ تینتو تخن۔ آخری اولیکو الفاظ، حوصلہ تننگ کپنہ، تنقید کروئی اف ننے۔ ارٹمیکو ہیت، ننے دا سوچوئی if the جاگہ دنا ءِ، محمد رفیق نا ءِ۔ ننے دا سوچوئی ءِ کہ دا ہرا کمرہ ءِ، دا ہرا میوزیم شو پاس تہ، چاہے مست ئنا تینا روایتی جاگہ پاس تہ، اگر نن نوجوان آک دا گڑا ءِ تینا سمجھن تو انشاءاللہ ننا قوم ٹی اتفاق بھی بریک اور محبت بھی بریک، نظریہ سوچ بھی بریک، لیکن رہنما اوفتے دادے کروئی ءِ دا گڑا نا۔ انتئے کہ ہرا بندغ جی چاہے تبلیغ اس مرے، پارٹیز مرے، جی بھٹو صاحب تینا پارٹی جوڑ کرے تو اینو اسکان زرداری بس ایلو بس، لیکن پارٹی نا بھٹو نا پن آٹے۔ مینگل جوڑ کرے تو مینگل نا پن آٹے۔ اگر قوم اسے نا بادشاہی ہرا شہنشاہی مرے تو اوفتا مار گوئسہ کیرہ۔ تو دا گڑا نا بنیاد ءِ دا تخانے۔ داسہ دادے اگر نم تینا رہنما دا گڑا تے کرنگ کیرے تو دانا حوصلہ تننگ کہ نم اوار مبو، تاکہ مزید دا ننا ہرا روایت آکو، ہرا خاندانی براہوئی پار کہ نشانیکو ننا، تو مونی ایلو قوم آتے سر مرے ننا پیغام کہ نن تو روایت آک ننا انجا اسکان زندہ ءُ اور برقرار ءُ۔ اور امید ءِ انشاءاللہ اگر دا کرینے پگہ دانا مارک بھی لازمی کرو اور ہندا طریقہ ننا روایت آک قیامت نا سوب اسکان انشاءاللہ زندہ مرو۔ اللہ نما جزائے خیر تو، اللہ نمے کامیاب کرو۔ اللہ مونی نمے ہمت افزائی ایتو اور کاریم کننگ نا توفیق ایتو، دا تو آ نمے تینا قوم تو محبت کننگ نا بھی توفیق ایتو، تاکہ نفرت نا اظہار مفہ، محبت نا ہمیشہ پیغام ہر قوم تو، ہر ہیت تو، ہر سیارہ تو، سنگت تو مرے۔ دہن بھی اف صرف براہوئی تو محبت، پٹھان، پنجابی، انت قوم اس ننے تینا محبت نا اظہار کر، تاکہ ایدے خبر تمے کہ براہوئی قوم نا لہجہ، اخلاق، زبان، نظریات انت ءِ۔ جزاکم اللہ، بھاز منت وار حمید بلوچ نا کہ ہرا ننے نم تو ملاقات کرفے، اور شکریہ ادا کیوہ بدر الدین صاحب نا ہرا کہ نن تو نما مجلس ٹی شرکت کرے، اور پورا وطن نا شکریہ ادا کیوہ، پاکستان والا تا پیغام ننے تسر۔ اللہ نما جزائے خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔